اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دِرِنگ سی مسئلہ ن٘ا ن٘یری اکثر جوان بوسا بومونس ٹین دوگینوک۔ دی فیرس ایک ویڈیو شکلی کھہ ینتانگ دو بیان بید۔ خصوصاً اتی تھقریز لا دُوکھن جوان بوسا بومون لا دی ویڈیو کلچر، تاکہ کھون٘ی ہر مسئلہ حل چھودو عموماً کھون٘ی درمیان نُوک دی مسئلہ پیش یونگسی اِنسُوک۔ مسئلہ ساغی فیرس انچو آسان اِن، لیکن ن٘ا نہ عدم توجہ، توجہ مہ چھدپی وجہ سی کھہ دی مسئلہ ن٘تانگ ہلتخسپا چھمہ مید۔ دنیا نُو نہ چِک چِک چی اِنسُوک زیربا نہ، جیسا کہ منگمو سوال بینُوک کہ روزے حالت ینگ اختیار میدپا اگر الٹی یونگ نہ کتوک خم لوق نہ، اگرچہ کھو اختیار میدپی نہ اچانک دوسپی شکل لا الٹی یونگ، دی الٹی یونگسپیکا آیا روزہ باطل چھدا یا چھا مید؟ زیرید کہ روزہ باطل چھچس مین۔ اگر مِنگ نہ ن٘تی لقپہ تنگسے ہاں الٹی کھونگ نہ تب یری روزہ باطل اِن، و الا یری روزہ باطل چھچس مین۔ دی رگیام نہ روزے حالت ینگ چِک چِک چی چھد، احتلام چھد۔ احتلام چھنا کھوے کھہ غسل چی سونگسین، واجب سونگسین۔ دی احتلام چھچس پو آیا کھوے روزہ باطل بیدا یا بہ مید؟ زیرید کہ کھوے روزہ باطل مین۔ صرف فیاغے فی لا کھو غسل تنگ موت پو واجب اِن۔ باقی اے یونگ موتپی روزے فی لا موتی، صبح اذان بسیدون لا کھو غسل تنگ مو واجب سونگ۔ باقی نیمان لا نیت تنگسے کھو احتلام سونگس نہ کھوے روزہ باطل چھچس مین۔ دی رگیام نہ انجیکشن وغیرہ یا ہرنا نُوک سمن وغیرہ تنگید، آیا دونی روزہ باطل بیدا؟ روزہ باطل بہ مید، الا چی اِنسُوک دو، کراہت اِنسُوک، لیکن یری روزہ باطل چھچس مین۔ دی رگیام نہ دونگ ٹینُوک کہ رجیدے مثلاً زوسے میدسُوک، ہاں، رجیدے چھُو تھُونگسے میدسُوک۔ یا اگر رجیدے یریس روزہ چھقپا پی گا لا شِک بسید نہ، یری روزہ دیس نہ توک باطل چھچس مین۔ دیانہ ژوخ لا یری دون لا بیان بس، ہرنیانگ سمن تنگ نہ یا مِگ ینگ سمن تنگ نہ، دی مِگ نہ ہرنیانگ سمن تنگسپی روزہ باطل چھچس مین۔ دونہ مِگا سرمہ تنگید، عام دینی نُوک سرمہ تنگید، سرمہ تنگ چس پو رگیالہ اِن، سنت اِن، یا مِگی فیرس بہت فائدہ مند اِن۔ دے عمل پو یریس روزے حالت ینگ اگر تنگ زیرس نہ کراہت اِن، می تنگ چس پو بہتر اِن روزے حالت ینگ۔ لیکن یری روزہ باطل چھچس مین۔ یا دی رگیام نہ گوا تیل سکوا زیرینُوک، گوا تیل سکوا ینچہ اِنا مین؟ گوا تیل سکوا ینچس اِن، یری روزہ باطل مین، لیکن چی اِن جو، کراہت اِن، می سکو چا ٹھیک اِنسُوک۔ دی رگیام نہ خصوصاً بوسان کی مثلاً نائی نی کھہ سونگسے بال چوید یا کھورس بال چوید، ہاں، داڑھی چوید، آیا دونی کھہ روزہ باطل چھدا؟ زیرید کہ روزہ باطل چھچس مین، دو کراہت تنگ مین۔ دی رگیام نہ تھو زیرے یا بلغم، چھلمق دون شمید پہ ینچہ اِنا مین روزے حالت ینگ؟ زیرید کہ دو بلغم کھیانگ یونگ نہ جتنا ہو سکے فِنگمی کوشش بچا باہر لا، لیکن باہر لا تھو زیربا ینچہ مید، باہر لا فِنگما ینچس مید، یا تھو نہ من یری چاہے باہر لا فِنگ یا مہ فِنگ یری شمید یری مرضی، لیکن چھلمق پو جتنا ہو سکے باہر لا فِنگما پی کوشش بچا۔ یا دی باوجود حلق ننگو لا چھنا چانگ یری روزہ باطل چھچس مین۔ دی رگیام نہ سرمرسی وغیرہ تنگما یا دی سرمرسی تنگ نہ سانگ یری روزہ باطل چھچس مین۔ دیانہ ژوخ لا مثلاً روزے حالت ینگ تھماکو مہ چی بے جو گوکھرو چھد یا گوکھرو چنہ یری ڈُوبکی تنگید، ڈُوبکی تنگمہ پورا بوڈی چی چھے جو نوبید یا مثلاً رانگ ژینگا تینگن گین پو یا پورا گو زیرس نہ تو چھوین سنوبید۔ دو سنو سپیکا آیا یری روزہ باطل چھدا؟ آیت اللہ سیستانی چھنوک کراہت اِن، یری روزہ باطل چھا مین، جبکہ بعض مجتہدس روزہ چی چھد زیر جو، باطل چھد زیر یود۔ یا دی رگیام نہ دونگ منہ منگموس ٹینُوک کہ آیا ٹوتھ برش تنگما ینچہ اِنا مین؟ دے اولاً ینتانگ دو واضح چھوش اِن کہ مسواک نہ ٹوتھ برش نہ فرق یود۔ مسواک شینگ چی یونگ چس اِن، دی شینگ پو یری سو لا ٹوت نہ سانگ یری حلق ننگو لا چھاد پہ امکان مین۔ چا سو لا ٹوت پہ نہ ممکن اِن کہ دے شینگی ذرات کتوک بُوتے یونگما، بُوتے یونگما دو تھو زیرے باہر لہ فِنگما اِن چا سونگ دے۔ لیکن ٹوٹ بروش چی اِن یری دے بروش پیکھہ سمن تنگس زیرے سو ٹوٹ تنگ یاتنگ۔ بس دو تنگس پیکھہ یری روزہ باطل چھا چس مین، لیکن ضروری چی اِن دی سمن پو دی زباؤ چی زبا لنگسید، دی زباؤ زیرس نہ ٹوٹوس ننگوز لا می چھا رگو شس اِن۔ اگر ننگوز لا چھا نہ یری روزہ باطل اِن، اگر ننگوز لا مہ چھا نہ کتوک روزہ صحیح اِن۔ بہتر پو دی اِن کہ مہ تنگ چس پو۔ چا زیربا ظاہر اِن کہ ن٘تی کھیانگ نُو زبیک سپنگ تنگ زبیک بینگ مہ نہ کھیانگ نُو جم چھا نہ قطریک کھورانگ ننگوز لا چھا نہ یری روزہ چی سونگ جو؟ باطل سونگ۔ دی فرض گا سو چیز سو ٹوٹ تنگ توسم نہ صبح اذانی نیمور دون لا یریس بروش تنگ مہ رگوسوک۔ یا دیر گیام نہ یرانگ زیرس نہ دو بیان سونگ، شیوبا، جیسے کہ بال چوا ینتا، بال چوا کی جائز سونگ۔ چی چیز داڑی سمیانگرا برق دیا، کھو پتہ یود دے کہ سمیانگرا برق چس پو چی اِن؟ حرام اِن۔ سمیانگرا برق چس پو حرام اِن، لیکن دا سمیانگرا کھو نم برقید؟ روزہ دُوکسے برقید۔ روزہ دُوکسے آیا سمیانگرا برق نہ دو روزہ باطل چھا چے اِنا؟ زیرید کہ دوا گناہ زیادہ تھوب چس اِن۔ چا ایک تو سمیانگرا برق چس پو کھورا حرام اِن۔ دیانو ینگ اتی علماء سہ اختلاف مید، درس زمانی تمام مجتہد گنگمہ زیرس چن سمیانگرا برق پو حرام اِن۔ یا لیکسے نہ اہل بیت علیہم السلام ہم قرآن ینگ سخت مذمت بسے سمیانگرا برق کھنون لا۔ گا سو چی سمیانگرا برق نہ کتوک اول کھوے دعا قبول چھا چس مین۔ گا سو چی سمیانگرا برق نہ کتوک، کھوا زیرس نہ کتوک، کھوے گواہی یرانگ زیرس نہ کتوک قبول مید زیرس دین اسلام ینگ۔ ن٘تا مژا کھہ چا ن٘تا گواہی جوق زیرید دے۔ چھنا دیانوک سمیانگرا برق کھنی گواہی قبول مید زیرید یا بعض مراجع اس۔ یا دیر گیام نہ زیرید کہ کھوے جیسے کہ کھوس دی سمیانگرا برق پلا کھوس خرچہ بید، یا نئی لا سونگسے نئی پلا پینے تنگید، دی پینے حرام اِن زیرید۔ چھنا دی کمائی حرام اِن زیرید، یعنی لقمہ حرام زا نہ ژوخس اِن زیرید۔ دی فرض دی شیدیانگ نہ سرونگ سرونگ خصوصاً جوانانون بارہا زیر اِن، دونی کھہ توجہ بات پی کوشش بچا، لیکن یری روزے حالت ینگ نُو سمیانگرا برق نہ گناہ یونگ چس، گناہ کھیار یونگ چس اِن۔ چا زیربا نہ روزے حرمت نُو مہ شروس دے۔ روزے نُو جس طرح ن٘تا دعا نہ اذکار نہ فیاق نہ دعا کی تلاوت با نہ زیادہ ثواب تھوبے زیرس، روزے مہینے نُوک، یا ژوخ روزے مہینے نُوک گا سو گناہ با نہ دی گناہ پہ زیادہ گناہ تھوبے زیرس۔ زیادہ عذاب فوقید زیرس دی انسان پہ۔ چھنا روزے حرمت مہ شرونگس پیکہ گناہ پو زیادہ چھا چس اِن، لیکن یری روزہ باطل مین۔ چھنا دی مسئلہ ن٘تی اکثر جوانونی ٹرِت ژوک یا دو ینتانگ لرے واضح سونگ، انشاءاللہ ینگ ماہ رمضان المبارک نہ مناسب اللہ ینتانگ ینگ چی سوال یود نہ سوال بچا۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔